چینی صدر شی جن پنگ ءَ گوشتگ کہ نوکیں خطرات ءُ چیلنجز ءِ گیشی بوہگ ءَ، ایشی ءِ واستہ گلوبل گورننس انیشیٹو ءِ تجویز پیش کنیں۔ دنیا انتشار ءِ یک نوکیں دور ءُ بدلی ءَ گوزگ ءَ، ما لوٹیں منصفانہ ءُ میان استمانی حاکمی ءِ نظام ءِ نیمگ ءَ کار کنگ ءِ وداریگ ایں۔ ایس سی او ریاست توانائی ءُ مزنیں منڈی ءِ سرچکاری۔ چین ءِ شہر تیانجن ءَ شنگھائی تعاون تنظیم ءِ دیوان ءَ چینی صدر شی جن پنگ ءَ تران کنان ءَ گوشتگ کہ چین توانائی، گرین انڈسٹری ءُ ڈیجیٹل اکنامی ءِ کمک پلیٹ فارم جوڑ کن۔ چین ایس سی او ملکانی ہمراہی ءَ ونڈ پاور ءِ بودش داری، فوٹو وولٹک ءُ ونڈ پاور ءِ تنصیب شدہ صلاحیت ءَ آیوکیں 5 سال ءَ 10 ملین کلو واٹ ءِ گیشی بی۔ چینی صدر ءَ گوشتگ کہ لرن ریسرچ اسٹیشن ءَ بہر زورگ ءِ واستہ ملک ءَ لوٹائینی۔ ایس سی او ملک ءَ گلوبل ساؤتھ ءِ ہواری نپانی تحفظ کتگ۔ ما طاقت ءِ سیاست ءِ مخالفت ءَ برجاہ داریں۔ آئی ءَ گوشتگ کہ ایس سی او ءَ اقوام متحدہ، آسیان ءُ دگہ شہراں کثیر الجہتی گلاں گوں کمک ءَ گیش کن۔ اقوام متحدہ ءِ کردار ءِ دفاع کنگ بی۔ چینی صدر ءَ گوشتگ کہ گلوبل گورننس سسٹم ءَ گہتری آرگ بی، میان استمانی سیاداں مھکم کنگ ءِ واستہ جمہوریت دیمروئی دئیگ بی۔ چینی صدر ءَ زور داتگ ءُ گوشتگ کہ میان استمانی سیادی ءَ کم دیمروئی کتگیں ملکانی توار جوڑ بئیں۔ ایس سی او میان استمانی گورننس سسٹم ءَ گہتری آرگ ءِ واستہ وتی کرد ءَ ادا کن، دمگ ءَ ہواریں سلامتی ءِ کمیونٹی جوڑ کنگ بہ بی۔ وش نیوز۔